Ростай мой сартон айхтон айст. Айхтон ай? Ба Фарахноз Шарафова занг задак гует ки. Фарахноз чхал шмо? Нах дама. Осия я? Ба Шердил занг задак гует ки май у малима чива имрус дарс на омаде. Намеш на сту малима отона? Омма, но вахту га дарс до. $400, мборак дошат. И пола, ма башмо ми спорим ке, ба ми агам ойлои ке ба кайнаим джон муроджиат мекнан. Ширкати Соф Савдо пешниход мекунад. Барои баровардани ришу муи сар ва нес кардани кирм, дарди меда, безуриоти, дохои сафеди пост ва хубтар кардани бинои кумак мекунад. Агар шумо хароб ҳастаду мехоҳед фарбе шавед, пас аз дорӯҳои протеин БЦА ва генрҳои Соф Савдо истифода баред. Дорӯҳои Алҳадая ба намуди капсула ва равғане, ки ҳатто Ҳабиб Нурмагомедов тавсия медиҳад, ба шумо пешниҳод мекунем. Доставка ба ҳама шаҳрҳои Русия, Москва ва Санкт-Петербург офисҳои калони ин ширкат қарор дорад. Рақамҳо барои тамос дар рӯи экранҳои шумо. Агар аз номи канали Наимҷони Сайдалӣ гап занед, тахфифи иловагӣ карда мешавад. سلام و درود خود را به هر یک شما میرسانیم دوستان مخلصان برنامه میدونیانه. برنامه میدونیانه را این لحظه سامانه نیمجان سیدلی تماشا خواهد کرد. مهمون امروزه ما هستند یکی از هنرمندان جوان و زیبا یعنی آسیا بانو را دعوت نموده‌ایم. شما را خوش آمدید میگویم به برنامه میدونیانه. خوش باشه، سلامت باشه. زنده باشه نپجانی عزیز، برنامه میدونیانه را تماشا کرده اید؟ بله. خبر دارید؟ پس شروع میکنه. Шарти аввали барнома. Шумо сароямдаед? Бале. Баянгум каз тақлид мекуне? Бале. Дар тӯйҳо иштирок мекуне? Бале. Шавҳар доред? Махфӣ. Ростай барои пул ба даст овардан сароянда шудаед? Не. Сарпараст доред? Бале, модарам. Дугона бисёр доред? Надорам. Боро дурӯғ гуфтаед? Дар зарурӣ шояд. Ростай инстаграм надоред? Дорам. Дар зиндагӣ зиёд гирья мекунед? Шояд. Мошин доред? Бале. Дар ягон кино иштирок кардагиям? Не. Мегӯям шумо бисёр духтари гандаед, рост? Не. Роста дар роҳ кадоме шуморо нигоҳ кунад ҷанг мекунед? Намекунам ҷанг. Мегӯям шумо духтари пулпарастен, рост? Не. Боро аз пушти ягон кас ғайбат кардагиям? Не, ғайбат намекунам. Рӯи одам да гап мезанам, гап дошта буш. Аз ягон банк қарз дорастед? Не. Байни зану мард дӯстӣ вуҷуд дошта метавонад? Бале. Фақат росташро гӯед. Дар тӯйҳо бо фонограмма суруд мехонед? Бале. Саломат боше. Ростай мӯи сартон айхтон нест? Айхтмай? Чи ба? Ай саволҳои мо нороҳат нашудед? Не. Саломат бошем. Апайҷон, мегузарем ба шарти дуюми барнома. Саволҳоро мехонам, пурра ҷавоб мегардонед. Апай Осия, сабаб дар чист ки шумо интихоб кардед роҳи санъатро? Барои он ки ман нағз мебинам ин санъата. Яъне ки аз хурди шавқ доштед ки сароянда шавед? Бале. Умедворам ки ба орзуи худ расидаед. Саволи дигар. Аз нигоҳи худатон се сарояндаи беҳтарин тоҷикистонро номбар мекардед? از نگاه من همش بهترین است. خب یعنی که انتخاب برای شما همه یک. هر یک کس مهنت میکنه و میکنه که همش مقصد حرکت میکنه. همش بهترین است. سلامت باشه. در برای خودتون معلوماتی کوتاه میدادید؟ یعنی کدام روز و ماه و سال در کدام ناحیه به دنیا آمده اید؟ 29 مارس 1996 در شهر بختر به دنیا آمدم. تشکر. چی چیز شما رو نراحت میکنن؟ دروی بودنی آدم ها بسیاری ها. زنده باشه. چی نقشه ها دارد برای پیشرفت صنعتی خود؟ نقشه ها زیاده. بهر مخلصان خود میخوام بسیار سرود و کلیپ های نو به نوی خود رو پیشکش کنم. بعدا در امی شهر دوشنبه یک کنسرت خوب برگزار گردنه. بله. سلامت باشه. انشاءالله که میشود. آمین. زنده باشید. مرحمت میگذاریم به قسمی اساسی برنامه. مرحمت کشوید آقا جان. به سوال ها جواب گردانید. کار کرده میشه.
بلندتر خواند. از حیاتتون یک قصه عجایب نقل کنید. مرحمت. قصه عجایب همین که اولین بار میخواستم که همین بعد در یکم سرودی خود را پیشکش خلق کنم و به من وعده دادن که همین یک سرود میبروری و یک سرود تو مشهور میشوی. همه شما را میشناسد. آنخه باور کردم در وقتی که سروده میخوانم میبرارم هیچ که نمیشنسم دیم سروده میخوانم هیچ که نمیشنسم اولو نمیفهمیدم صنعت که اول آدمیزاد خوب مهنت میکنه بعد راحت شا میبینه و یک چیز نمیشه و فندی مردم یعنی که باور کردم بعدم فهمیدم که یعنی که زحمت های زید رو طلب میکند بله بعد خلق مخلص پیدا میکنی بعد خلق در شنخته میشوی بله درست مرحمد پاجان دیگرش را گیره با فرهناز شرف و زنگ زده گوید که برای من یک سرود خوان مرحمد زنگ بزنید Алло. Баба. Салам алейкум. Алейкум салам. Фараноз чихал шумо? Назама. Осия я? А, чихалик. Соз, рахмат. Фараноз джан, амиджа, кати як дустом штагим, гуфтум, бисор, амиджа, овозе, тра тариф, кадам, гуфтан, ку як чор мисра бус шер бхона. Ма? Угу. Ма ходи да я душтагим, бахбуда, флобу. یاگون خفتن شد مالی خوب میشه آزان بزن جهانی سپاس افا جان مرحمت دیگر را چک شاید یک رقصی زیبا کند سلامت باشن از کارگردان خواهش میکنیم برای شما موسیقی میمونن شما میرقصه دختری شهری را ببین ناز و ادایش بزیب یک جهان تشکر زیاده فجان مرحمت دیگرش را کشاید سلام باشین مال شماست از طرف برنامه میدونی یا نه این مال من است؟ بله بله چند سن باشین؟ 400 دلار 400 دلار مبارک باشد رحمت برای قدر دادیتون مینادور هستم ای پولا ما با شما میسپرم که با می اگم اویلوی که با که نایم جان مراجعت میکنن کم بیزواتان از نام من خیر کنید سلامت باشه زنده باشه نفا جان عزیز قبول قبول مرحمت یک سرود خواند مشیشته بدم غبغا بسر آوردن آلول زنکا یارم کسل آوردن آی جادوی لولی ها شوکاش جدا قیتر ما شوام یار شفا یا بشفا یارکم در بل جوانه ما چی تری پیداش کنم ای چشم دوست دشمنو در دلکم بجاش کنم کشک بروی کرپچای برک بالاش کنم سلامت باشن اپا جان مرحمت با شیردل زنگ زده گوید که ما یو معلمه چی و امروز درس نامده مرحمت زنگ بزنید با شیردل جان الو شیردل لبا چی خواست شیردل جان ساز اما ساز خوبصورت چی دیشون
ساز چی به امروز درس نامده؟ چی؟ امروز درس نبوده؟ امروز درس نبوده؟ فنی زبون در نبودی؟ من تره ندیدم که؟ در کجا بودی من تره ندیدم؟ کجا بودم؟ در اقیه بجا شده بودی ها؟ نه من شما را نشناختم. چخیل نشناختی؟ من معلمتانم. کدوم معلمه؟ معلمه زبان؟ نمیشنستی معلماتانه؟ زبان خراسانی را کن؟ کیه؟ خراسانی را آه من هوایم. نشناختی؟ با فکرم که خوالوی بچه جان رو اکو تابوشو بعد زنگ بزمده گب زنیم مالی قبول بچه جان سلامت بشنه پا جان نکم شدی جانا تلخه شکفونده اینی درسوی نمیرفت اگشنم میره و اشتراک میکنه سلامت بشنه پا جان آباد بشه بری دیگر خوش آمدید با برنامه میدونی یا نه سلامت بشه سربالان بشه زنده و سلامت باشد. مینداری خود را به کافه دوزاج میرسونیم به خاطر دستگیری هایشان. انا همین دورچه‌ای که میبینید سایت من است. در آمده پتیسات سکنید. تا برنامه های دیگر خیر.